مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذا كنت من المتابعين الجدد اضغط الآن على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم، وشكرا لكم. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في هذا الدرس الجديد الذي سأقدم فيه مجموعة من الجمل باستعمال أفعال. هناك من يقول أن لا كونجيغيزون أي الصرف والتحويل في اللغة الفرنسية هو صعب جدا. إذن سأحاول أن أثبت أن لا كونجيغيزون هي شيء سهل، فقط تابعوا معي هذا الفيديو وستلاحظون أنه شيء سهل. إذن سنستعمل devoir و aller و jouer و nager و faire و pouvoir و sortir. إذن devoir يجب، aller يذهب، jouer يلعب، nager يسبح، faire يقوم أو يفعل، pouvoir يستطيع أو يمكنه، sortir يخرج. إذن مشاهدينا الكرام، هذا الدرس ضمن قائمة تطبيق اللغة الفرنسية المستوى المتوسط، الدرس 47. إذن الدرس 47. إذن الآن سأبدأ الدرس. Je dois bouger. Je dois bouger. Je dois يجب علي bouger أن أتحرك. إذن je dois bouger يجب علي أن أتحرك. إذن هنا نتكلم عن الفعل devoir. devoir. إذن الفعل devoir je dois هو تصريف للفعل devoir. يجب علي. يجب علي je dois. bouger أن أتحرك. bouger. إذن bouger يتحرك. إذن je dois bouger يجب علي أن أتحرك. هنا أريد مشاهدينا الكرام أن أثبت لكم أن لا كونجيغيزون أي الصرف والتحويل في اللغة الفرنسية هو بسيط جدا. يمكنكم أن تتكلموا باستعمال أفعال أو تصريف أفعال أو باستعمال لا كونجيغيزون. إذن je dois bouger. إذن je dois bouger أو tu dois. tu dois bouger. tu dois bouger يجب عليك. إذن je dois bouger يجب علي أن أتحرك. tu dois bouger يجب عليك أن تتحرك. il doit bouger. il doit سنضيف الت. إذن il doit bouger. il doit bouger يجب عليه. إذن je dois bouger يجب علي. tu dois bouger يجب عليك. il doit bouger يجب عليه. هنا سنستعمل nous. nous devons bouger. nous devons bouger يجب علينا أن نتحرك. vous devez. إذن vous devez. vous devez يجب عليكم. vous devez يجب عليكم. ils doivent. ils doivent ils doivent bouger يجب عليكم أن تتحركوا. ils doivent bouger يجب عليكم أن تتحركوا. إذا قمنا بالتصريف. إذا قلنا ils doivent سنضيف s. ils doivent قمنا بالتصريف الفعل devoir إلى الحاضر. قمنا بالتصريف الفعل devoir. إذن devoir au présent.
إذا قمنا بتصريف الفعل devoir au présent إلى الحاضر. الفعل يجب عليه إلى الحاضر. إذا ils doivent bouger. الآن في هذا الدرس سأقوم بتصريف هذه الأفعال إلى الحاضر. devoir و aller و jouer و nager و faire سأصرفهم إلى الحاضر وسأركب جمل. وفي الدرس القادم سأقوم بتصريفهم إلى الباسي كومبوزي وبعد ذلك إلى الفيتور سامبل وهكذا ولك. إذن سأمر إلى الفعل aller. Je vais au centre sportif. Je vais au centre sportif. أذهب إلى ناد رياضي. إذن je vais أذهب au centre sportif أي مركز رياضي أو نادي رياضي. je vais أذهب. إذن هنا je vais هو تصريف الفعل aller إلى الحاضر au présent. إذن هنا قمنا بتصريف الفعل aller au présent. je vais. إذن سأكمل تصريف الفعل aller إلى الحاضر وسأقول tu vas أنت تذهب. tu vas au centre sportif أنت تذهب إلى نادي رياضي أو ذاهب أنت إلى نادي رياضي. ويمكن أن نقول il va au centre sportif. il va au centre sportif يذهب إلى نادي رياضي. il va. إذن nous allons نذهب au centre sportif. nous allons au centre sportif. نذهب إلى نادي رياضي. vous allez au centre sportif. vous allez au centre sportif تذهبون إلى نادي رياضي. vous allez au centre sportif تذهبون إلى نادي رياضي. ils vont يذهبون نقول ils vont au centre sportif يذهبون إلى نادي رياضي. إذن aller au présent هو je vais, tu vas, il va, nous allons, vous allez, ils vont. إذن aller au présent. إذن قمنا بتصريف الفعل aller إلى الحاضر. قمنا بتصريف الفعل aller au présent أي يذهب. الآن سأمر إلى الفعل jouer. نقول مثلا je joue au ballon, je joue au piano, je joue au football. إذن je joue au ballon ألعب بالكرة. je joue au ballon ألعب بالكرة. إذن je joue هو la conjugaison du verbe jouer au présent. إذن la conjugaison du verbe jouer au présent. إذن je joue au ballon, je joue ألعب au ballon بالكرة. au ballon بالكرة. إذن je joue au ballon ألعب بالكرة. يمكننا أن نقول tu joues au ballon نضيف s. je joue نحذف s. tu joues نضيف s تلعب. tu joues au ballon تلعب بالكرة. tu joues au ballon تلعب بالكرة. il joue نحذف s. il joue au ballon. il joue au ballon يلعب بالكرة. il joue au ballon. إذا الآن سنمر إلى nous الجمع. nous jouons au ns نحذف e ونضع o n s. nous jouons au ballon نلعب
بالكرة. nous jouons au ballon. نلعب بالكرة. vous jouez au ballon. نضيف EZ. تلعبون بالكرة. vous jouez au ballon. تلعبون بالكرة. il joue avec S. il joue au ballon. يلعبون بالكرة. il joue au ballon. يلعبون بالكرة. إذن لا conjugaison بسيطة جدا، يمكنكم أن تبسطوها أكثر إن أخذتم القواعد، إن تعلمتم القواعد، وسأشرح ذلك في آخر الدرس. إذن الفعل jouer au présent هو، أي الفعل يلعب مصرف إلى الحاضر هو je joue, tu joues, il joue, nous jouons, vous jouez, il joue. الآن سأمر إلى الفعل nager. يمكن أن نقول مثلا parfois je nage. أحيانا أو أحيانا أسبح. إذن يمكن أن نقول أحيانا أو أحيانا. إذن أحيانا أسبح. parfois je nage. parfois je nage. parfois je nage. أحيانا أسبح. إذن je nage أسبح parfois أحيانا. إذن أحيانا أسبح parfois je nage. إذن je nage c'est la conjugaison du verbe nager au présent. إذن أي تصريف الفعل nager إلى الحاضر، أي تصريف الفعل nager إلى الحاضر. إذن نقول parfois je nage إن كنت أريد أن أتكلم عن نفسي أنا. إن كنت أريد أن أتكلم عن نفسي أقول parfois je nage. أحيانا أسبح. وإن كنت أريد أن أتكلم عنك أنت سأقول parfois tu nages. parfois tu nages. وأضيف S. parfois tu nages. أحيانا تسبح. parfois tu nages. أو parfois il nage. ونحذف S. إذن parfois il nage. أحيانا يسبح. parfois il nage. أو parfois nous nageons. nous nageons نضيف ONS ونترك هنا لأن ج إن حذفنا تصبح نغون. إن حذفنا التي هي أمامكم تصبح نغون. إذا نترك وتصبح nous nageons. parfois nous nageons أو parfois vous nagez. إذا nous nageons نسبح. nous nageons نسبح. vous nagez. parfois vous nagez أي أحيانا تسبحون. parfois vous nagez أحيانا تسبحون. أو parfois il avec S il nage نضيف ENT. إذن parfois il nage أي أحيانا يسبحون. أحيانا يسبحون. إذن الفعل nager au présent هو je nage, tu nages, il nage, nous nageons, vous nagez, il nage. الآن سأمر إلى الفعل faire. je fais du vélo. أركب الدراجة. je fais du vélo. أركب الدراجة. إذن je fais أقوم أو أفعل، ولكن هنا أركب الدراجة. du vélo أي الدراجة. je fais du vélo. نحن نقول باللغة العربية أركب الدراجة. إذن هنا نتكلم عن الفعل faire au présent.
أي الفعل faire مصرف إلى الحاضر. إذا الفعل faire au présent أي الفعل faire مصرف إلى الحاضر. Je fais du vélo أركب الدراجة. Tu fais du vélo تركب الدراجة. Tu fais du vélo تركب الدراجة. Il fait يقوم أو يفعل. إذا يقوم أو يفعل، ونقول يركب الدراجة لأننا لا يمكن أن نقول يفعل الدراجة أو يقوم الدراجة، نقول يركب الدراجة، ولكن في اللغة الفرنسية تعني il fait أي يقوم بشيء أو يفعل شيء. إذا il fait du vélo يركب الدراجة. nous faisons du vélo. Nous faisons du vélo أي نقوم بركوب الدراجة. nous faisons نركب الدراجة. nous faisons du vélo نركب الدراجة. vous faites avec S vous faites du vélo تركبون الدراجة. vous faites du vélo تركبون الدراجة. ils font avec S الجمع. ils font du vélo يركبون الدراجة. ils font du vélo يركبون الدراجة. إذن هنا الفعل faire au présent. الفعل faire au présent هو je fais, tu fais, il fait, nous faisons, vous faites, ils font. الآن سأمر إلى الفعل التالي وهو الفعل pouvoir. مثلا je peux sauter dans l'eau. je peux sauter dans l'eau. إذا كانت على شكل سؤال يمكن نقول je peux sauter dans l'eau أي يمكنني القفز في الماء، ولكن هي ليست على شكل سؤال، نقول يمكنني القفز في الماء. يمكنني القفز في الماء. إذن sauter dans l'eau، إذا قلنا فقط sauter dans l'eau أي لا معنى لها. sauter dans l'eau في اللغة الفرنسية لا معنى لها. يمكن أن نضيف je saute مثلا dans l'eau أو نقول je peux sauter dans l'eau. إذن sauter يقفز، sauter يقفز، sauter يقفز، وهنا سبقها فعل لذلك لم نصرف الفعل sauter وقلنا عنه القفز. dans l'eau في الماء. dans l'eau في الماء. إذن je peux يمكنني، إذن je peux يمكنني sauter القفز dans l'eau الماء. إذن هنا نتكلم عن الفعل pouvoir. pouvoir au présent. pouvoir au présent. je peux sauter dans l'eau يمكن القفز في الماء. tu peux sauter dans l'eau يمكنك القفز في الماء. tu peux sauter dans l'eau يمكنك القفز في الماء. il peut sauter dans l'eau يمكنه القفز في الماء. il peut sauter dans l'eau. nous pouvons نضع O U V O N S. nous pouvons sauter dans l'eau. vous pouvez sauter dans l'eau يمكنكم القفز في الماء. إذا قلنا nous pouvons sauter dans l'eau يمكننا القفز في الماء. vous pouvez sauter dans l'eau يمكنكم القفز في الماء. ils peuvent sauter dans l'eau. إذن ils peuvent sauter dans l'eau. ils peuvent sauter dans l'eau. إذن peuvent avec eux. ils peuvent sauter dans l'eau
يمكنهم القفز في الماء. Ils peuvent sauter dans l'eau. إذن je peux, tu peux, il peut, nous pouvons, vous pouvez, ils peuvent. هو تصريف الفعل يمكنني أو أستطيع إلى الحاضر. إذن le verbe pouvoir au présent, la conjugaison du verbe pouvoir au présent. الآن سأمر إلى sortir. Je sors maintenant de l'eau. Je sors maintenant de l'eau. أخرج الآن من الماء. Je sors maintenant de l'eau. أخرج الآن من الماء. Je sors أخرج. إذن je sors أخرج maintenant الآن de l'eau من الماء. إذن de l'eau من الماء. إذن هنا الفعل sortir مصرف إلى الحاضر au présent. إذن la conjugaison du verbe sortir au présent. Je sors maintenant de l'eau. Je sors maintenant de l'eau. Ou tu sors maintenant de l'eau. تخرج أنت الآن من الماء. Il sort avec T. نحذف S ونضع T. Il sort maintenant de l'eau. Il sort maintenant de l'eau. Nous sortons نضيف NS. Nous sortons maintenant de l'eau. Nous sortons maintenant de l'eau. أي نخرج نحن الآن من الماء. Vous sortez maintenant de l'eau. Vous sortez maintenant de l'eau. تخرجون أنتم الآن من الماء. Vous sortez. يمكن أن نقول vous sortez maintenant de la maison أي من المنزل. أو يمكن أن نقول من المدرسة أو من أي شيء. إذن vous sortez maintenant de l'eau. أو الآن avec S ils sortent ENT. Ils sortent maintenant de l'eau. Ils sortent maintenant de l'eau. إذن قمت بتصريف مجموعة من الأفعال. devoir, aller, jouer, nager, faire, pouvoir, sortir إلى الحاضر، وسأقوم بتصريفهم إلى الماضي وأيضا إلى المستقبل. حاولوا أن تتابعوا معي الدروس القادمة. سأحاول أن أعلمكم تصريف الأفعال وتركيب الجمل وستتعودون على هذا إن شاء الله. إذن سأقرأ لكم الجملة قراءة أخيرة. Je dois bouger. Je vais au centre sportif. Je joue au ballon. Parfois, je nage. Je fais du vélo. Je peux sauter dans l'eau. Ils sortent maintenant de l'eau. مشاهدينا الكرام، أشكركم كثيرا على تتبعكم لهذا الفيديو، وأطلب منكم أن تشاركوا هذا الفيديو. حاولوا أن تشاركوا أشياء مفيدة في صفحتكم الفيسبوك أو عبر مجموعة الفيسبوك لكي يستفيد الجميع. شاركوا هذه الدروس لكي يستفيد الآخرون من هم بحاجة لهذه الدروس. وشكرا لكم، وإلى لقاء آخر فيديو آخر إن شاء الله. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم لا لونغ فرانسيز. من أراد مشاهدة برنامج تعلم اللغة الفرنسية في 3 أشهر فلينزل إلى أسفل الفيديو وليضغط على لا لونغ فرانسيز، وسيجد جميع قوائم تعلم اللغة الفرنسية للمبتدئين. إذا كنت من المتابعين الجدد اضغط الآن على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم، وشكرا لكم.